وڏيري واري ڳالهه آ. هڪڙي ٿي ٻڪري چوري، وڏيري کي وڃي چئي چي سائين منهنجي ٻڪري چوري ٿي، چي ها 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 ڏياريندوسانء. ڳوٺ جا ٽي وڏيرا هجن، وري ٻئي وٽ ويو، چار ڏينهن گذري ويا، چي سائين ٻڪري فلاڻو صاحب آ نٿو ڏئي، نه ڏني. پنج ڏينهن گذري ويا، وري ٻئي وڏيري وٽ ويو، چي سائين ٻڪري ڳالهه ٻڌ ڳالهه پوء تون ڀلي جو مرضي ڀلي ڏنڊا هڻ ته ٻئي وڏيري وٽ ويو، چي سائين منهنجي ٻڪري ڪهڙي ڪهڙو ڪاهيو آ، چيس فلاڻو ڪڍ ڀيڻ کي جا وٺ، اڙي فلاڻا ٻڪري ڪاهيو آ، ٻڪري ڪاهي هٿ ۾ ڏني، سائين ته هتي به ڪم اهو ئي آ، هائو ته اسان سان سڀ ڪن ٿا، اسان ته ڪتي وانگر ٿا مرون. ڇڏيل نه سائين هڪڙي ڳالهه آ دارا درجا کان وڏا آهيو، اسان ته خبر ناهي سڀاڻي اچون الائي نه اچون، حياتي جو ڪو ڀروسو نه آهي. ٻڌئي ته باقي اهو وڏيري وارو ڪم نه ڪجو. اڄ توهان اهو ڪم اڄ ته هل اٿي ويندا، ٻن ڏينهن ٽن ڏينهن ۾ ڪم نه ٿيو ته هتي هن کان وڌيڪ ماڻهو ته اسان پنهنجون مايون به وٺي وينداسين. پنج سال ٿي ويا، پنج ست سال ٿي ويا، توهان ته تون ته چوين ٿو هو ڪم 8 سال گذري ويا آهن. توهان ٿا چئو ٿا باقي ڪم اڳتي ٿئي ئي نٿو. تون ته پنهنجي منهن سان چوين ٿو باقي تنهنجا هيٺيان ڪم نه ڪن. هڪڙي ٺاهي آهي هڪڙي دڪان تي ڪريو نه ڪريو اڃا ڪڏهن ڪندا. هي ماڻهو ته مري ويا، هڪڙا اڌ چڪي نڪتا، اڌ ماڻهو مري ويا. هاڻي هي اسان جوان ڀرتي ڪياسين. هي حال ڏس، هي ڏس، هي ڏس، هي اسان جوان ڀرتي ها هلي به هاڻي ڊاڪٽر وٽ هي پوري نسل ۾ سيون لڳل آهن. هاڻي ڊاڪٽر آيو آهي.